أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى سيدنا ومولانا محمد أفضل صلواتك بعدد معلوماتك وبارك وسلم وصل عليه بل بحث مسئلہ د نسخ ایبروگیشن دلته دو خبرې دي بلکې درې یو نسخ د شریعت په شریعت باندې نسخ د شریعت په شریعت باندې لکه یهودیت او عیسائیت منسوخ شو په شریعت د محمد رسول الله صلی الله علیه وسلم باندې دویم نسخ د بعضی احکام د شریعت محمدی په بعضی نور احکام باندې چې د شریعت کې ابتدا کې یو حکم وو وروسته بیا منسوخ شو بل حکم باندې لکه مخکې جواز و مخکې وروستو عدم جواز راغی چې دا اوس جایز نه دی نو دې ته څه وایي یعنې د جواز حکم منسوخ شو لکه مسله د شراب نوشی مسله د شراب نوشی دا یې مثال دی ابتدا کې جایز و څلورم کال د هجرت باندې ناجایز شو حکمت د نسخ چ اللہ تعالیٰ یو حکم ولی ویچ کوئی ہے بیائی ویچ میں کوئی یا یو حکم دا سی چوئی میں کوئی رسو بیائی جائز دے ابتدا کیا ہوئی میں کوئی ہے بیائی رسو ہوئی جائز دے لکا لوخی دا شراب نوشائے فکمو چی شراب کشید کی دل لو مٹکا ہے قسم لوخی وائی لکه لوخی د شراب نوشی چې کله شراب حرام شو شریعت اسلامي ویل دی لوخو استعمال هم حرام دی دا ولیکه وینه به استعمال وي وروسته بیا وی که چا کره پاتې اوس استعمالول نشي یا لکه زیارت القبور څه شی مقبرې ته تلل شریعت اسلامی ابتدا کی ہوئی نبض آئی حرام دی اولی کا یہ نبض آئی قبروں تبا نبض آئی رستو بی اوی کنتو نہیتکم عن زیارت القبور الا فزوروها ما تاسو من کولی دی زیارت القبور نا اس لے شئی اس لے شئی یا لکا مسئلہ دو وخد قربانائی شریعت اسلامی ہوئے دخپل قربانان پخپل خوراک نشی کولے رستوی بیا اجازت ورکل وی کنتو نہیتکم عن لحوم الاضاحی الا فکلوها وادخروها فی بیوتکم حضور علیہ الصلوۃ والسلام اسے خوریم اسے اچوائیم لیکن مونگا تاسو غریب وطنو مونگا دا قربانے دا غوش سکولے تاسو مچولے کنا مالان دی ټول نه ټول قربانې چې کومه واجب دي دا مولک نو اوس دې نه به حکمت معلومه وو سبق حکمت به معلومه وو چې شراب ولی جایز وو رو رو ناجایز وو نو دې ته وایي بتدریج حرمت بتدریج دا ولیکه یو حکمت وو حرمت بتدریج gradually and slowly چې وانس فار ایور هغه پرې خوده نشو اډکشن ایسو اډکشن نو د انټاکسیکن چې سره اډکشن دې سره پرې خوده نشي نور الله تعالی بولته حرمت طرف ته یو حکمت داو چې دا حرمت به تدریج راشي څنګه راشي به تدریج راشي یو دویم خبره چې یو شعر دوی په رواج کې روانو چې دا غینې نفرت پیدا شي یو شعر دوی رواج کې روانو چې دا غینې نفرت پیدا شي
لیکن قبرون تا بطلن نو قبر تا بے سجدہ لگولا یا قبر نا بے غسط کولا سبے کولا غسم کئی پیر بابا بل بابا سخی سے مزار شریف قلندر صاحب نو پیغمبر علیہ السلام پابندی اولا گولے نشک لیک قبرون تا رہت چاہو نو رستو چی اصلاح شو دا ذہن فہننا تو ذکر و موتاکم دید پارور دی التب آغا مڑی تو دعاو کئی اتا تا بستا مگ را پیاد چی تا دا بسو چی بستا مگ را پیاد چی لکا وقت دا قربانے ولی ہوئے نشے پڑے چی ذہن دی جور چی دلتا مقصد وقت کول ندی خیرات کول دی دولی کئی چی ذہن دی جور چی دی مقصد زان لگ وقت کول ندی زان لگ وقت طلب آدارم راڑے چی کنیش راڑے دا سفلا خان پورا پو وقت بانے پورا چلے پوری سفلا خان سنگا نو چی ذہن جوڑ سے چی دا عبادت تے نو بس بے ورد ہے اس قرائی اسے قرائی صحیح شوا نو ذہن سازی پا کی مراد دا سشی مراد دا یعنی حکمت ہے سشی شا ذہن سازی او درین آسانی پا احکام کی کلے یہ حکم منسوخ کر نو سی راوستا آسانی راوستا سی راوستا آسانی راوستا او کلے بتدریج نسبتاً مشکل حکم طرف بوتنا کلے بتدریج نسبتاً مشکل حکم طرف تبوتنا درائمہ مسئلہ پا نسخ کی کہ دے قرآن کی منسوخ شتا او کنشتا یہ مسئلہ مندازہ کرو کلا نسخ دا شریعت پا شریعت باندھے او ثابت شریعتوں نے دی شریعت سر منسوخ شو دو ام دا نسخ دا احکام دا شریعت محمدی پا یو نوی حکم باندھے دا غیم مثالوں نے ورطا در ام دا چی دا قرآن اس کم زمو مخی تپروت تے پا دے کے منسوخ آیات ستا او کنشتا دے کے دا متقدمین و مذہب دا دے رواندنو علماء ذکا غید آیت پا مفہوم کی چھ مغلول غید تغییر مراشی بل آیت سرا ناغی تا نسخ ہوئی سوئی ورطا چونکہ آغی نسخ معمولی تغییر تا ہوئی دولی چھ نسخ آغی ستا ہوئی معمولی تغییر تا نو چھ یو آیت دا بل آیت پا مفہوم کی معمولی تغییر را ولی وی دی آیت آغا منسوخ ہو حالانکہ آغا ایز حول منسوخ شوئے نہیں مفہوم کی لوگوں نے بدلن ناغلی سجلی شوئے مفہوم کی لگ بدلن ناغلی نردغ طبقے دا علماء و مذہب دے چی 1500 آیتوں پا دے قرآن کی منسوخ دی سورہ 1500 امام سیوتی رحمت اللہ علیہ لوی عالم دے دے لوی مفسر دے ذر و زیاد تصانیف دی یو ہزار زیاد تصانیف دی مشہور تفسیر جلالین بل مشہور تفسیر دیا در المنفور ہم دا جلال سیوتی دیر تصانیف دیر سکتے اگر پا دی آیتونو کی تحقیق کرے دی نو بالعاقبت اگر دی نتیجے تا رسید لے چی دی حاضر قرآن کی صرف شل آیتونو منسوخ دی سورہ شل اسے سر احمدہ ستا سی وی دان افسان خوشو سے فلا خان جی کرنا کہیں یارا نو غیر حضیر خوب کر دو افتے نا دے پا مرض تیرا تو چھو روح شنو بیان رازی پکوا یو مو رہی سے بڑے خود تدریس پہ کرو دیکھو تو خود چکر اڑے شو کی گردی تو بڑے سے آپ میرے گردی تو وجہ طالبان سبق با کزا ہوں طالبان قوم آزاد آزاد خل کی وی خدا دی پہ گناہ نو نیسی کوئی مو رہی سے لختے مکون واری زکاوی دے با سبق کی پابندی لکھی چی خطی یہ نیچی گردی نا سے پلاسم پرمدہ چلو پاکی بیا ہم پتہ کا ڈگر بانے یعنی پتہ کا لار حضرت شاہ ولی اللہ سے تحقیق کو ناغوے صرف سلور آیتنا منسوخ تھی باقی پاڑو سکے تطبیق کو سیو کرو
تطبیق. او زمان دا شیخ شیخ حضرت مولانا حسین علی صاحب نور اللہ مرقدہ کیونکہ استاذ تفسیر سند کی فضوہم نمبر راضی حضرت مولانا حسین علی صاحب رحمت اللہ علیہ چاہتا چھے مولانا حسین احمد مدنی صاحب رحمت اللہ علیہ بورتا مجتہد پر قرآن دے چھے دا پر قرآنی تفسیر کے خدای اجتہادی و ملکہ اور کڑے گا نہیں نہیں دا پلار با دا اغی عالم مطالق دا مولانا حسین علی صاحب دا قرآن کے مجتہد دے گا نو دا پلار خبر ہے چھے دا علماء پر مجلس کی آتے تک گڑا گیش چھے مولانا مدنی صاحب وی دا سی ویلی دی سوئے وی دا فلانی عالم مطالق چا ویلی دی مولانا مدنی سے ویلا نو مولانا مدنی سے تو مولانا حسین سے رحمتہ اللہ علیہ متعلق ویلو سیدھا قرآن کے مجتہد دے نو مولانا حسین علی سے رحمتہ اللہ علیہ اگر بیا ہم پدغا طریقہ بانے چکمہ طریقے سر جلال الدین سیوتی رحمتہ اللہ علیہ پینزس ورا کس کلو سوتا شلو تا او شاہ سے شل را کس کلو سلو رو تا حضرت مولانا حسین جی رحمۃ اللہ علیہ پر آغا انداز پر تعویل کو ناغو ہوئے دیکھ قرآن کی منسوخ نشتا بل بحث بحث دا جمع دا قرآن بحث دا جمع کولو کمپائلیشن پیغمبر علیہ الصلوۃ والسلام بانے بچے سو وقت وحی رالا نو صحابہ و بلکل او حضور علیہ الصلوۃ والسلام ورتوی دا آیتنا دا فلانی سورت فلانی نمبر آیت پسی اولی کے دا داغی صدا او صحابہ وی چلی یو سورت ختم دل او دا بل سورت شروع کے دل با منتدی سر معلوم شو چی پیغمبر علیہ السلام با بسم اللہ الرحمن الرحیم ہوئے نمون تو پتا لگے چھے وہ صورت ختم شو بل شروع کی نو اس پتا لگے دا چھے نفس لکل خود پیغمبر زمانہ کی کی دا نفس لکل دا قرآن دا پیغمبر علیہ السلام زمانہ کی دا خواہر یو صحابی زان زان لکل خواہر یو صحابی زان زان لکل او حفظ آل موست ہر صحابی بکو چکم ایسا با نادرے دا عربے یا دولا اللہ حافظ دا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ پا دور کی پیغمبر علیہ السلام لبا چی خلافت حضرت ابو بکر لاس طرح لے ناغت دیر مہمون پسر نمبر اول پیغمبر علیہ السلام دا خپل زون پا اول کی پا آخر کی یو لشکر تیار کرو دا رومیان مقابلے دا پارا دا اسامہ ابن زید پا مشرائے کی چا مشرائے کی اسامہ ابن زید او حضور علیہ السلام وصیت کرو چہ زما دا وفات نہ بعد دا اسامہ لشکر روان کری یعنی کما پا خبر جنر روان نہ کرے شو نو زما دا وفات نہ بعد دا اسامہ لشکر روان کری نو یو حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دا اسامہ لشکر روانو یو دا
دویم سقبیلو انکارو کو دا آدائے گئے دا زکاة او دا غی استدلال دا او چی زکاة غستل دا پیغمبر استحقاکو دا بل چانا دے دلیل سو دا بل چانا دے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ پاغی دا لشکر کشای ارادہ اکڑا سیو کو دا لشکر کشای ارادہ اکڑا دریم خبره د حضور علیه السلام په ژوند څخه خلقو د نبوت دعوه کړی و د پیغمبرای دعوه کړی و سلور کسان پکې مشهور یو طلحه اسدی خدای بیا مسلمان انشاء الله هدایت ورکړي یو اسود عنسی اخو یو صحابی دے پنامد فیروز الدیلمی اخو ورپسی لڑا خوالا کار خلاس کو اخو لڑا خوالا کار والا خلاس کو ما خام چنور پر وطا اپ اخپل اخپل ذکر گئی چیزنو دا قلعہ خواتا ردلویا قلعہ و بلاڑی یعنی رینجرز و پولیس و شورتا ہوا پہ اولاد ہوا صحیح بلا ڈیر لے چیکنگ بکیر رہا صحیح شو بلا ڈیر لے اگر وہ عزت دا وقت کی ور اڑا سے او سا طریقے سر مزان وردن نکا فورت مزان وردن نکا خوئے خز مسلمان ہوا ناغی سر میرا بھی دور کلا پی اغیوی چو مام دا دی کافر نخلاسا خلائے رہا دی بی خوبا سا صحیح شو زکر چیسے خود تر اسی دل دیر مشکل ہو ہاں خوچے خضر پر لا رہے تو بیا خکار جوڑ دے ہاں نو غیر اللہ رو استا اید شپی ورلم وی پسینے کی ناس تم حلال میکن سمیتا حلال میکن وی چیز دا خرار شروع کو نا باہر سے کم شورتا و لارو دروازے نے باہر خر خرواو رہے گئے نا غیر دروازے طرف تر آمن ڈکلا خود دروازے تر لڑا صحیح نا شورتی والدی نے تپو سکو وی مال نبی نا یو غرغر و غرغر تستاو یا زمان پیغمبر لکھا دو وی پشان خریجو دی صحیح نا خذ ورتا ان نبیکم یوحا الی اگر تو وحی کی گئی صحیح اسے کی گئی وحی کی گئی اور رتی فیروز آج راتا اور آٹو تو ان لاسے ہوتا بات دویر پیغمبر علیہ السلام دن نو دویم خدا گا دریم یو خذ و داغینم دا سجاح داغ زمانے دو حقوقی نسمہ لیڈر ہوا فیمینسٹر اغیم دعویٰ کرے زم پیغمبر ہیں خواہی بھی اقل پیغمبری روز تو ملٹیپلائی کرا مسلمت رو کذاب سرا وعدے اور سرا مسلمہ کذاب چکڑ درو جنو اغم دنبوت دعویٰ کرے نسجاہ اغسر سرا سرا وعدے ہو کر اقل دعویٰ ویڈرا کرا ویزنا اغم ستا شو زمان پیغمبر ہوں آستاش او سلورم مسلمہ کذاب دی اولوی تبتزان پسے کرے گا پورا دی امامی اولوی علاقہ دادا پسے روانا بنو حنیفہ لوی قبیلہ دا سویورتا بنو حنیفہ یمامہ کی پیغمبر علیہ السلام تے یو خط لکھلو من مسلمت رسول اللہ الى محمد رسول اللہ دا خط دے طرف دا مسلمان چی دا اللہ پیغمبر دے محمد تے چیغم دا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پیغمبر علیہ السلام ورطا واپس جواب رکی من محمد رسول اللہ الى مسلمت القذاب دا خط دے محمد طرف صلی اللہ علیہ وسلم چی دا اللہ پیغمبر دے مسلمت چی اوڈیر دروزن سرے دے بس آپ پیغمبر پہ اٹا پاولو گو القذاب لفظ ورطا ہوئے بس یسو کی نمک نہیں ورسا ویسو مسلمۃ القذاب حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ ددل فطری دا خاتمے دا پارا لشکر تیار کر دا خالد ابن ولید مشرائے مشہور جنگ حضرت ابو بکر دا زمانے لوں بنے جنگ غزوہ بنو حنیفہ
غزوه یمامه ورته وای غزوه بنو حنیفه حذیفه ابن الیمان رضی الله تعالی عنه وی جرنیل دی حذیفه ابن الیمان رضی الله عنه دی حضرت ابوبکر رضی الله تعالی عنه تراغه تقریبا اویا کسان حافظان قاریان دو قرآن دی جنگ شیدان شیو سورا اویا کسان ناتے و بکرتے ہوئے بے قدمت دا حافظان قاریان شیدان کی خوزی علیکم دا قرآن مونگ ختم نشی لہذا تا حکم کا چی دا قرآن پا یو زائرہ جمشی دا قرآن یو زائرہ جمشی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ورتا ہوئے وی دا سے کار دا سنگ حکم چی پیغمبر علیہ السلام نے لکھ رہے دا سے کار دے چی پیغمبر علیہ السلام نے لکھ رہے قدرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چی بیاروس تو زمان سینہ اللہ تعالیٰ قلاؤ قلاؤم آغا خبری تا چی کمرا تا حذیفہ ابن الیمان کرے گا صحیح نہ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دا پیغمبر علیہ الصلوۃ والسلام مشر کاتب سر سر کاتب ہوئے میر منشی زید ابن ثابت رضی اللہ تعالی عنہ سنو میں زید ابن ثابت اغیر آو غسلو و تویدہ قرآن با پیو زیرہ جمع کی اغم پی عینی آغا تحفظ و ریزرویشن و توڑان دیکھو چی کیف تأمرونی ان اصنع شیئن لم یفعله رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو دا سے کار ما تا سنگوائی چی پیغمبر ملے کرے تیمہ بانے کی خوالت زید وی زمان سی نوم بی اخلی رسو دیتا کولاو کا چنے دا کار دا خیر دے دا کار دا خیر دا خیر دے کنی دی زین تا فوری طور دارا تا دا بیداد تے فوری طور خبر دین تا قولی بیت دا خبر اکڑا چی دا بیداد تے فوری طور با اللہ زین کے وقت لچے نا بیداد ہر نوی کار تا بیداد نوی سو ہر نوی کار تا بیداد نوی بس بیداد وی نوی کار تا لغتان بیداد خو ناروا بدعت آغوی چی اغد دین حصہ گر دی جائز بدعت آغوی بلکہ قابل ثوابی چی دین دا حفاظت ذریعہ گر دی چی دین دا حفاظت ذریعہ لکہ زمونگ اساس وطن کی مدرسی دینی مدرسی دا پیغمبر علیہ السلام زمانہ کی دا سے مدرسی ہوئی دا صحابہ زمانہ کی ہوئی اس سوکویلی جی دا مدرسی بدعت تے حلق زور سر ولی سکے دا دین حفاظت تے خبر دین کرا حضرت زید رضی اللہ تعالیٰ نے فرمائی چی فواللہ لو کلفونی نقل جبل من الجبال لکانا اسحل علی من جمع القرآن قسم دے کبھی ماتے دا ویلے وی چی ردی عرب و دزمکنی یو غرب اصان اجد کا یو بلزائی تیو سا دا کار اسانو دے جمع القرآن دا ذمہ داری دے مشکل ذمہ داری با سکر دے ہری کلمی دے پارا با خدا رتا جواب دے ہری کلمی دے پارا با خدا رتا جواب دے ناغوی ما با قرآن کریم را جمع کو من صدور الرجال بخلقو دا سنونا نمبر ون ومن اللخاف والعصر چاسر دا دی کلو دا دا خورماو تنا دا خورماو تنا دا دینے چی دا پٹ رو باسی او چی کن دا تکس بھی لکر رکا غز پشان نو چا پاگی لی کلو صحیح او چا دا دی کلو دا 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 وشت دا دا رستنائی خپی اڈو کے ندے دا دا تباخی ہوگی صحیح شو دا کناٹی اڈو کے نو دا دیر رو تختائی چا سر پدی بانے محفوظ ہو صحیح او چا سر دا مرمر پس بینو کانو بانے بلی کلا پس جی بلی کلا مرمر پس بینو کانو بانے حضرت زید رضی اللہ تعالیٰ نے فرمائی دا ہر آیت دا پارا کم از کم ما بدوا شواہد پیدا کوئے سمیں پیدا کرو دو شواہد ماتا خو یاد ہو ماتا نے لکلے ہوں وہ ززان نہ علاو با میں ہوں والا دو شواہد پیدا کرو حالانکہ سب دے مکلف نو سو مکلف دے چی او ماتا یاد دے یو سڑے اشتا لکلے دے ورسرہ یا ورسرہ حفظ دے
نو وی ټول قران می جمع کو خود سوره توبه اخرنی دو آیتنا چې ما سره وو هم یاد هم لیکلی هم یاد هم لیکلی خبل چا سره منه مونږه لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما غنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم في ذا دعايتنا دامي چاسر نمون دنو لگياهم لگياهم يونا متقوس کو داس دعايتنا ما ترى لكلي سورة توبة تا تحياد دي اغوية ورقا زيخ پل كتاب كو بورم يداخ مصر نشتا نزل لكلي حتى وجدتها مع ابي خزيمه الانصاري رضي الله تعالى عنه غرزيدم ورپسې غرزيدم ورپ ابو خزيمه الانصاري رضي الله تعالى عنه وي ما ته یاد دي زه ګورم کلی کلی ویرا سره نه چې راويش پر دل خپل کاغذونه نو پکې پاتو نو دا نسخه دا لیکلې نسخه حضرت ابو بکر سره پرتو رضي الله تعالى عنه دا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دا وفات نباد دا نسخوا حضرت عمر سر خلیفہ سر بیا دا غین بعد دا نسخہ پرتوا دا حضرت عمر نور دا پیغمبر علیہ السلام بی بی او زمونگا مور حضرت حفصہ سر دا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ پا دور کی امام بخاری روایت کی ام دغا خوزے فا ابن الیمان سی جرنیلو سشے ہو لوی جنرال یہ بھی عام جنرال ہو تارک عثمان زمانہ کی دو وستی شیار یا ستونہ چی فتح کی دل بالخصوص آرمینیا و آذربائیجان کم زائد آرمینیا و آذربائیجان نسی دا دمرا علاقی فتح شیر نپدی آرمی کی و پدی فوج کی پدے اردو کی یا پاسکر کی پدے کے ہر ملک خلق موجود ہے سنگا ہر ملک اور ہر چا تلفظ بھی جدا جدا ہر چا ایکسنٹ بھی جدا جدا صحیح قرآن کریم بے تلاوت کو یہ مصر بے اختلاف پیدا شو چیتا بدا سے ہوا ہے بلوینا دا سے بے ہوا ہے بلوینا دا سے بے ہوا ہے ذہن و نظم رڈیر تیار دوں یہ اوپر سر اوپر جنگ رہتا غلط ہوئے کافر کی گئی صحیح شو نو حذیفہ ابن الیمان رضی اللہ تعالی عنہ یو بل یو زل بیا راغد عثمان تھا کیا تھا حضرت عثمان تھا اور تے ادرک ہذہ الامہ کہ امت سر مہربانی ہوگا اگر وہ سو کم وی دے پہ یو قرآت بانے را جمع کا سبانے زکا ہر چاہ سر اخبر المصحف سے نکل لے پہ اخبر قرآت نکل لے پہ اخبر ایسنٹ نکل لے صحیح بلکہ ایک سینٹا انگریزی کو ہوتے ڈائلیکٹ ڈائلیکٹ پخپل ڈائلیکٹ مان نکلے دے اور پانی ڈائلیکٹ مان یوبر سر اختلاف پیدا کی تو چل سدا سنی جی پیوبر سر جنگ شروع کی نہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ زید ابن ثابت رضی اللہ تعالی عنہ ہوئی بیارہ اوگست ورطے وید پیغمبر علیہ السلام زمانہ کی ہم دا کارستا پزیمو حضرت ابو بکر دا پارم کمپائلیشن تاو کو نو اس بوم تو دا ذمہ داری خلی خودے کرتی کمیٹی تشکیل تھا انفرادینا زید بن ثابت نمبر دویم عبداللہ بن زبیر نمبر دریم سعید بن العاص اور نمبر سلورم عبد الرحمن ابن الحارث در قرآن بہترین قاریان قرآن بہترین حافظان اور قاریان اور بہترین عالمان
نو دے سلورو کسانو کمیٹی تشکیل کلاو زید ابن ثابت داغی چیئرمین خو زید ابن ثابت دے انصاریو کسی شو دے مدینیو ادانور درے مہاجرو دے مکیو اس دے مکیو دے مدینی درے سو میلے میں اس کی مسافت تے درے سو میلے میں اس کی دے ڈائریکٹ یہ لو اختلاف ہو بلکہ راجب خدا سے عجیبہ شہد ہے چھ پار شپاگ اتل اس میرے پاس دو جبے ڈائلیکٹ بد دیگی کنے بد دیگی زمین دا پختو سو ڈائلیکٹ یا سبحان اللہ تلر سے دبن و پختانے سے خبری کہیں کہ تا پا یو جملہ پوش ہوئی نا پا یو شہن پوش ہوئی سو ہوئی حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے دیتا ہوئی وَإِذَا اخْتَلَفْتُمْ أَنْتُمْ وَزَيْدُ بْنُ ثَابِتٍ فِي شَيْءٍ فَاكْتُبُوهُ بِلُغَةِ قُرَيْشِ چھے کلے یو کلمہ کیوں اختلاف پیدا چھے چھے دیر ابن ثابت یو سوائی او تاسو بل سوائی چھے دا سی ولیکو کہ دا سی ولیکو نوے اگا دا قُرَيْشُ کم لغت چین آغی بانے بے لکھئی پائے کلمہ کیسے دا قُرَيْشُ کم لغتی پاغی بے لکھئی فَإِنَّ الْقُرْآنَ نَزَلَ أَوَّلًا بِلُغَتِهِمْ ذَكَ قُرْآنِ كَرِيمِ from the very beginning چی نادر شیون دا چا پا لغت دا قریشو پا لغت زکر زکر قریشی ہوں رنبنے مخاطبین میں قریشیان امام ابو داود روایت نقل کرے لے چی دے اوو نسخی تیارے گئے سورہ یو نسخہ دائے مکیہ تولے گلا ہم مرکزنوں کو دو ولایتنوں مرکزنوں اولے سوالے نوی دو ولایت مرکز یو مکیہ تولے گلا یو شام تا یو یمن تا یو بحرین تا یو بصری تا یو کوفی تا او یو نسخہ دا مدینہ کی پادشاہ چی کیپٹل لے او یو عثمان رضی اللہ تعالیٰ نو یو سرکاری آرڈر و فرمان جاری کر چی ردین علاوہ چا سر دا قرآن کریم کمی نسخی دی کمی نسخی وَأَمَرَهُمْ أَن يُحَرِّقَ او يُخَرِّقَ اگا وشلوئی ریزہ ریزہ کری یا وشلوئی نو دانا حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے یہ لوئی احسان دے ٹھول امت باندے چلا منسر کم قرآن پروت تے کم پائلیشن چاہ کر دے حضرت عثمان دیو جی برتوئی جامع القرآن حضرت عثمان لقب دے سن جامع القرآن نہیں اگزاک گیا کنیشت ماں سرے فوٹسٹیٹ نسخشتا ہے دارے تو عثمان دا قرآن آسا فوٹو سٹیٹ نو سخشتا آو کنی ہم پاک ہے یہ پاک آوال دیکھنا نا صحیح صدا اس دا ترتیب دا صورتونو دا دے متعلق روایت نشتا چی دا ترتیب حضرت عثمان خپل ور کردے کدا پیغمبر صلی اللہ علیہ وسلم خود لے دے صورتونو پا ترتیب نزولی کی دا نزول ترتیب آیتنا دا سورہ علق لنبنی نازل دی اقرأ بسم ربک اللذی خلق خو پینزا آیتنا بقیہ سورہ بے ابل وقت نازل شوئے ابتدا کی سورہ نازل پینزا آیتنا بیاغی پسی نازل شوئے دی ابتدائی آیتنا دا سورہ مدثر یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر لنبنے سورت سے کامل نازل شوئے دے اگر سورہ فاتحہ دا
دینا مکی آیتونا نازلی دل نمبر این سورت کامل چی نازل شد سورہ فاتحہ دا او آخرن این سورت کامل چی نازل شد اگر سورہ نصر دے اذا جاء نصر اللہ والفتح اذا جاء نصر اللہ والفتح مفسرین وید حضور علیہ الصلوۃ والسلام دا وفات نسلورت یا رزلو اندے نازل شد سنو رتی عرض بعد بیا پیغمبر علیہ الصلوۃ والسلام وفات او دا سورت چی نازل شی اذا جاء نصر اللہ چی کلا دا خدا امداد را دی او کامیابی را لو رأیت الناس اتا خلق لی دل یدخلون فی دین اللہ افواجا چی قبیلی قبیلی رازی او اسلام قبلی فسبح بحمد ربک واستغفر پیغمبر دا خدا تسبیح وایا دا خدا حمد و تعریف کوا استغفار وایا در رفع درجات در پارا انہو کان توابا اس بظاہر کو بشارت تے سشے دے بظاہر بشارت تے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ تے چھ حضور دا تلاوت کا پشرا شوا اگی باٹم لائن پک کر اب پوچھنا کہ دیکھ دی اینڈ لیکن جلے پیغمبر در آتو مقصد سی دے دین تکمیل دے دین تکمیل چھ خلق دین کرانا رضی اللہ تعالیٰ ہوئے ورائیت انہ سے یدخلون فی دین اللہ افواجا بلکہ حضور علیہ الصلوۃ والسلام ہوئے کہ نعیتو الی نفسی سیدہ سورت رب آئے آدھر شو نعیتو الی نفسی نعا ینعا وی دمرگ اعلان کول سوشے دمرگ اعلان لیکن چھے فار اگزامپل مونگی ہوتا ہے کہ اعلان رکو دفلانی کاکا وفات شوئے دے جنازہ بے فلانی جائے کی مستقین یا مازگر یا سو دے اطلاع تا سوئے نعی نعا ینعا اعلان دمرگ اعلان صحیح شو دمری اعلان دمرگ اعلان دفوتی دگا اعلان نو پیغمبر صلی اللہ علیہ وسلم وی دا صورت چی ما تا نازل شی نو ما اقبل زان تا پقبل اعلان ما غیتو الہ نفسی ما اقبل زان تا دفوتی دگا اعلانو ک ما اقبل زان تا دفوتی دگا اعلانو ک دین بعد حضور علیہ السلام بانے بیا مکمل صورت نہیں نازل شی آیتون نازل شی و مختلف خدا مکمل آخری صورتو چی پہسید صورت نازل شی اچھا جو تو قرآن مخی کی یا مکہ نا